السلام علیکم پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ میں وی خیریت نال ہاں، الحمدللہ۔ تے اساں اڄ اپݨی آڑت تے ٻیٹھے ہاسے، اتھاؤں کنے اساݙے بھائی ہوݨی، ثقلین ہوݨی فون کیتے، ٻیلی اساݙے کنے چاہ دی دعوت ہے، چاہ پی ونڄو۔ تے اساݙی پہلی ایہا ریکویسٹ ہوندی ہے، اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے۔ اساں اپݨا ثقلین بھائی کنے آں، انہیں the company new سن۔ ایویں بھائی جان، نیو سن ہے نا؟ ایندا ہے میرے خیال وچ کوپن مری۔ کیڑھے جگہ دا؟ ہݨ تصویراں سارے آہدے جائیں جائیں پچھدے ہوں اساں۔ جی ہاں، سارے جائیں جوان۔ اساں دوستاں کوں برابر آہدے ہیں، اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے۔ اور انہیں بھائی کوں پتہ کرݨا اساݙے چینل دا، انہیں توں سݨے ٻہوں خوش تھئے۔ اور کیا خیال ہے، ساݙا چینل ٹھیک چلدا پیا ہے؟ اساں ایہو معذرت صاحب۔ چلو ماشاءاللہ، خوشی تھئی ہے۔ الحمدللہ، ٻہوں خوشی تھئی ہے۔ ہاں، اے بھائی اساݙے نا 712 آخر ہے۔ ثقلین خان بابا فون کنے فارغ تھی، اساں ویڈیو تے لڳڑوں۔ ہاں، ثقلین بھائی سب کوئی ݙسو، ساݙا تیرا چینل تے خوشی تھئی ہے۔ سر بہترین۔ ماشاءاللہ۔ مزہ آیا۔ ادھر کیمرے والے کوں ݙسو نا، ساݙے یوٹیوب والے کوں ݙسو۔ سب ٻہوں خوشی تھئی ہے۔ وہ سب جیڑھے بݨیندے پئن۔ اور اپݨے کوپن دے بارے ݙسو سو۔ ہاں۔ کوپن دے بارے سارے اپݨا جاوید خان ݙسیسی، نیو سن دا سیل آفیسر، اے سی ݙساؤ۔ ہاں، اے ݙسو سو اساں ایکوں جیڑھا نا پرچی کݙے کیتی ہوئی ہے؟ ݙسا جاوید خان، کݙاں تیرا ٹور ہے؟ اساں کوں ݙسائی جاؤں ہے۔ ہاں۔ کوئی ڳالھ نہیں، ݙوجھی چٹ چا ݙیکھ۔ اساں سارے ہک مری دا کوپن بݨے پیوں، حضرت صاحب سارے کٹھے جلدے پئے، اساں چٹ کیتی ٻیٹھے۔ ہاں۔ انشاءاللہ 15 مارچ کوں حضرت صاحب سارے کٹھے جلدے پئے مری۔ ݙیکھا نو چٹ۔ چٹ نہیں لبھدی پئی، پتہ نہیں کیڑھے۔ کیڑھے، وہ ݙیکھا پرو۔ باقاعدہ کٹھے پئے حضرت صاحب۔ انشاءاللہ 15 مارچ کوں جلدا پئے حضرت صاحب، سارے کٹھے ٹور تے، اے ݙیکھو۔ بابا، اے نیو سن کمپنی ہے۔ ہک ریکویسٹ سݨسو، اے نیو سن کمپنی ہے، ماشاءاللہ بہترین ہے۔ ایندا رزلٹ ہی اچھا، سارا کجھ اچھا، اور ایندے جیڑھے ماشاءاللہ اونر ہیں ثقلین بھائی، تے اے ہی ٻہوں اچھے ہیں۔ تے اساں انہیں دے شکر گزار ہیں کہ اساں کوں اپݨے قیمتی وقت وچوں سݙے نے اور بارش دے وچ سݙے نے اساں کوں۔ اساں خوش قسمت ہیں۔ بارش دے وچ اساں کوں کوپن ݙتے، اے اساں کوپن بݨائے نے۔ تے انشاءاللہ اساں اپݨا اتھاں اپݨے کیا چھک آوݨے، موٹر سائیکل چھک آوݨے۔ ہاں، موٹر سائیکل اساں چھک آوݨے اتھاں انشاءاللہ۔ اللہ خیر کرے۔ کوپن حضرت صاحب دی مہربانی ہے جو بارش ہے آئن اور اپݨا کوپن کٹوائے نے۔ سارے کٹھے مری دے ٹور تے جلدے پن، انشاءاللہ مولوی صاحب انجوائے کرسن۔ ماشاءاللہ۔ ٻیا کوئی حکم ہے؟ مہربانی۔ اساں ایں اختتام دے اتے اساں سارے چوٹی والے سارے جلن۔ ہاں، چوٹی والے جلسن، بندہ کتھاں ویندا پئے، تھکا ویندے۔ نہ، نہ، میں او اساں اختتام دے اتے اپݨے پیارے ویور کوں اجازت منگدے ہیں۔ اللہ تعالیٰ خوش رکھے۔ انشاءاللہ اگلی ویڈیو چنڳی گھن کے آسوں۔ اللہ حافظ۔ خوش۔